بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، کتاب بلوغ المرام ءِ باب الاضاحی، قربانی بابت ءَ اے ہشتمی حدیث ایں غالباً کہ آخری حدیث ایں۔ مرچیگیں درس مئے آخری درس ایں اور کوشش بہ بیت کہ اے درساں، اے سبقاں، ہمے نیت ءَ کہ اللہ جل جلالہ ءِ دین شنگ بہ بیت، دگرانی سرا راہ بہ دیئے تاکہ شما ہم اور ما شما درست اے اجر و ثوابانی توکا گون بنگو۔ تو مرچیگیں حدیث جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ حدیث ایں، رضی اللہ عنہما، صحیح مسلم حدیث ایں۔ قال: نحرنا مع النبي صلى الله عليه وسلم عام الحديبية البدنة عن سبعة والبقرة عن سبعة۔ واجہ گوشی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ اتیں عام الحدیبیہ، حدیبیہ سالا، حدیبیہ ششمی ہجریہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ ذوالقعدہ ماہ، ہمے ماہ، شت دیم پہ مکہ عمرہ واسطہ، گڑا حدیبیہ ءِ جاگہ مکہ مشرکاں داشتاں، واجہ نیشتنتی۔ گڑا ہمشی المہم قصہ مزنیں دراجینے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم واپس بتاں اور وتی ہما پس کہ آہاں گون اتنت یا کہ قربانی آہاں دلوتاں گون اتاں، آہاں ہمدا کشتاں۔ جابر رضی اللہ تعالی عنہ دگہ روایتے ہم ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم حج ٹیمبا ہم ہمے ڈولا کت۔ تو اے قربانی چنچو مردم ہور بتکاں، مرچی ہمے چیز بیان ایں۔ البدنة عن سبعة والبقرة عن سبعة، کہ ہشتر ہفت مردما روا بیت اور گوک کہ استیں آ ہوں ہفت مردما واجہ ما ہمے ڈولا کشتاں، ما ہمے ڈولا کشتاں، ہفت ہفت مردما ہور بتیں۔ صحیح مسلم حدیث ایں۔ تو اے حدیث ءَ بعضی مسائل مارا معلوم بی۔ اولاً ہمشیں کہ قربانی توکا ہور بتکاں مردم یکیں دلوتا، مردم ہور بتکاں۔ بلے کجا دلوتا؟ ہشتر اور گوکا۔ ہشتر اور گوکا۔ اور چنچو ہور بتکاں اے عدد، یعنی ہفت عدد۔ ہفت مردم گوکا، ہفت مردم ہشترا ہور بتکاں۔ تو اے حدیث ءَ چہ ہم معلوم بیت کہ چونکہ حدیبیہ موقع واجہ صلاح کو پدا ہمدا، واجہ پدا واپس شو مکہ مدینہ ءَ، اے دگہ سالا پدا واجہ شت۔ بلائیں صلاح ہمدا بی، چدا معلوم بی کہ کافران گوما صلاح کنگ شر ایں، جائز ایں، اور ہمے پیما ضروری نہیں کہ ہر وقت کافرانی خلاف جہاد بکن۔ اور اے مصلحت تعلق داری، مسلمانانی قوت تعلق، قوت و کمزوری تعلق داری، اور اے کار پدا ہم حاکمہ وقت گیں، ہر کسی نہیں۔ تو کافران گوما صلاح کنگ ہم جائز ایں، چہ حدیث معلوم بیت۔ اے بنیادا ہوں صلاح کنگ جائز ایں کہ جنگ بند بہ بیت، یعنی جہاد بندی، جنگ بندی تا حد یا کہ 10 سال واجہ جنگ بندی اعلان کو جہاد۔ تو اے جائز ایں۔ تو ہمے پیما منی قربانی نیمگا کائیں۔ قربانی ہمشیں کہ پسا مردم ہور بتکاں یا نہ کاں؟ پسا مردم ہور بتکاں یا نہ کاں؟ پسا مردم ہور بت نہ کاں، اش سرا اتفاق ایں، اجماع ایں۔ اے اجماع نقل کتا امام نووی رحمت اللہ علیہ اور اے دگہ علماء نقل کتا۔ یعنی پسا مردم ہور بت نہ کاں، یکے گوشی ہفت مردم ما ہور بیں پسا، یکیں پسا، اے قیمتا داں، اے 10 دینار داں، آ 10 دینار داں، آ 10 دینار داں، چار مردم یا سئے مردم یا دو مردم، مثلاً دو براتاں، آ جدا جدا نشتگاں، تو آ گوشاں ما زر ہور کنیں، یکیں پسا قربانی کنیں، پت جدا ایں، چک جدا ایں، آ گوشاں ما ہور کنیں زراں، یکیں قربانی کنیں، یا کہ دگہ وتی سنگتاں ہور بیں، یکیں قربانی پسا کنیں، چو نہ بیت، اے جائز نہیں، اے جائز نہیں۔ البتہ دگہ حدیثے ہستیں کہ آ حدیث گڑا معنی و مفہوم چی انت؟ آ حدیث صحیح حدیثے، سنن ترمذی ءَ موجود ایں۔ جست اش کو واجہ ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کہ نبی صلی اللہ علیہ وسلم دورہ قربانی چطور بیتگاں؟ واجہ گوشت، کان الرجل یضحی بالشاة عنہ وعن اہل بیتہ، کہ یکیں لوگ مردماں ما نبی صلی اللہ علیہ وسلم دورہ یکیں لوگ مردماں یک پسے کشتا گوں وتی واسطہ اور وتی ہرچی کہ اہل بیت، یعنی ہرچی کہ آ لوگ توکا موجود ایں، آہانی ورگ آہانی یک جاگہ ہمدا۔ یک پسے ما کشتا درستانی واسطہ۔ تو اے حدیث معنی چی ایں؟ اور ہمے پیما دگہ ہوں کہ استیں اے بارہ روایت موجود ایں، اے بارہ روایت موجود ایں۔ تو ادا علماء گوشاں کہ اے حدیث معنی اے نہیں کہ اے یکیں پسے مالک درستاں، بطور ملکیت یک مردمے گیں، قربانی یک مردمے گیں، ہما کہ آ خرچ کنگائیں، ہما کہ آ زراں دیگیں، قربانی ہمائی گیں، لوگ مسترے۔ بلے اے دگراں چہ اے حکم یعنی بس ایں۔ اگر اشیا کشت، نی درستاں اے حکم نہ ایں کہ آ درو بایدیں قربانی وتگا جدا جدا بکشاں۔ یعنی سنت کفایہ اشیا گوشاں۔ ہنچو مثال جنازہ اے، جنازہ حکم ہمشی کہ مسلمان درو برو، حکم ہمشی مسلمان درو برو۔ قربانی حکم ہمشی کہ ہر کس کہ طاقتی ہا درو بکنا۔ بلے وقتی کہ جنازہ لہتے مردم شوت، جنازہ بیت، ایدگہ مردمانی یعنی گناہگار نہ بنت، گناہگار نہ بنت تو آہانی بزاں فرض ہمشاں ادا کو گو۔ ہمے پیما یکے لوگا اگاں قربانی کشت یک مردمی یا مسترے مردما، نی مطلب اشیں کہ درستانی سنت ادا بی، درستانی سنت ادا بی، نی ہر کسا اے حکم نہ ایں کہ آ جدا جدا بکشی، بلے اے کجام مردمانی واسطہ ایں؟ ہما کہ یکیں لوگا ایں، ہما کہ آنی خرچ یکیں و آنی لوگ یکیں، یک جاگہ آنی ورگ اور آنی خرچ یکیں، اے وڑیں مردم چاہے آ ہپت بہ باں، لوگ مردم مثلاً پتے، چکے، اے جنینے، او ہمے پیما اے چکاں، براتاں، گہاراں، 20 بہ باں، 30 بہ باں، یکیں پس کشت، اگر آنی خرچ ہمے یکینے اور آہانی لوگ ہمے یکینے، گڑا اے پس درستانی سنت ادا بی، درستانی سنت ادا بی۔ بلے تے آ برات مزناں بالغاں، گہار مزناں بالغاں، اور آئی پت جدا ہستیں، ماتے ہستیں، اور واجہ جند ہستیں، اور چکے۔ اے بلے اے اشی معنی اے حدیث ہمشے۔ اے حدیث معنی ہمشے۔ اے حدیث معنی اے نہ ایں کہ پس قربانیا دو مردم مالک بتکاں، ہور بتکاں، قربانی دوئینانی بی نہ۔ قربانی ہما یکین گے۔ ہاں، اے ہستیں کہ اجر و ثوابا ہور کتکاں۔ اجر و ثوابا آہاں ثواب رستوں۔ بلے آ کہ قربانی جند ثواب ایں، آ قربانی ثواب جند ہما صرف یکے مردم واسطہ۔ باقی عام ثوابا اے ہور کت کنگو، وتیگا اور وتی درستیں دگراں۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث، اول حدیث کہ ما اے بابا ونت، نبی صلی اللہ علیہ وسلم ضحى كبشين أقرنين أملحين، بعضی روایت موجوعین، نبی صلی اللہ علیہ وسلم دو گوران کشت، یکی واجہ کشت عنه وعن اہل بیتی، وتی جند واسطہ اور وتی اہل بیتن واسطہ۔ اہل بیت یعنی نبی صلی اللہ علیہ وسلم یعنی جنین لوگی چنچو بیتگا، یعنی ہپت یا نو، یا مثلاً یک جاگہ زندگ بیتگا۔ تو واجہ درست اہل بیتانی واسطہ یکیں، اگر یکے جنین مثلاً دو، بلے توری ہر یکے لوگ جدا ایں، بلے خرچ دیوک ہمشے۔ تو چم واسطہ یعنی یکیں قربانی درستانی بی۔ بلے اگاں آئی اللہ گنجائش داتا دگر، آ دگران واسطہ ہر یک کشی و بہتریں، افضل تریں، تاکہ نفرت پیدا مبیت۔ چو مبی کہ یکے کشی من آئی لوگا کشتگ و منی واسطہ نہ کشتگی، بلے قربانی درستانی بی۔ نبی صلی اللہ علیہ وسلم، اے صحیح بخاری و مسلم حدیث ایں۔ واجہ وتی واسطہ اور وتی اہل بیتن واسطہ، درستانی واسطہ یک گورانڈے کشت۔ نص صریح ایں۔ چم واسطہ ائمہ کرامانی توکا، سائیں ائمہ کرام، جمہور علماء، آ ہمے چیزا گوشاں کہ یکیں پس، یکیں لوگ واسطہ بس ایں، کافی ایں۔ قربانی ہم یکے اگیں، بلے اے دگہ درستانی چے سرا اے سنت ادا بیت۔ اور اجر و ثوابا تو ہور کت کنے۔ اجر و ثوابا تو لوگ مردم درو ہور۔ اور ہمے پیما حتی کہ وتی مردگاں ہور کت کنے۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے یکیں حدیث فرمائیں، یکے وتی امت واسطہ واجہ کشت۔ وتی امت واسطہ نے امت کجام؟ ہما کہ وفات بیتگاں اور ہما کہ زندگاں درشتوکا گوننگو، درشتوکا گوننگو۔ دگہ سوال جست ایشی جو اے باز بیت کہ میت واسطہ قربانی، میت واسطہ قربانی سنت نہ ایں۔ بعضے مردم ہمینچو زیادہ ہی کتا کہ میت واسطہ، وتی واسطہ نہ کشاں، بلے گوشی مات پت مرتگاں، آہن واسطہ کشاں، اے خلاف سنت ایں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم ہدی خلاف ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم زندگی واجہ چک وفات بیتگاں، واجہ وارث وفات بیتگاں، سیاد وفات بیتگاں، ناکو وفات بیتگاں۔ کسا واجہ لوگی وفات بیتا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آہن واسطہ جدا قربانی نہ کتا۔ تو جدا قربانی کنگ میت واسطہ سنت نہ ایں۔ اے سنت نہ ایں، مستحب نہ ایں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم اشی نہ حکم داتا اور نہ اے ڈول عمل کتا۔ ہاں، البتہ تو ہمشی کہ کشگائے، اشی میتا ہور کت کنے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ہور کت۔ یعنی جدا سنت نہ ایں۔ لہتے مردم ہنچو کہ زیادہ ہی کتا کہ وتی واسطہ نہ کشاں، بل میت واسطہ کشاں۔ حالانکہ وتا قربانی آ شرط شروط رو پورا ایں، بلے نہ کشتی۔ یکیں قربانی گوشی، اشی من پت واسطہ غلط ایں، اشی مات واسطہ غلط ایں۔ تو وقتی کنے چونائی تئی نیکیں عمل ایں، اشی تربیت ایں، آئی ثواب رسی اور دومی اشی تو مردگا وتی ہمے قربانی توکا ہور کنگو، آئی اجر و ثواب رسی۔ اے یک مسئلہ ایں۔ دومی مسئلہ، اگاں یکے میت واسطہ کشت، بنیت صدقہ جائز ایں، بنیت صدقہ جائز ایں، بلے کہ قربانی ہمائی ایں، قربانی زندگین واسطہ ایں۔ قربانی شرط شروط ہمائیں کہ زندگ بہ بی مردم و آئی طاقت بہ بی، او مردگ نہ زندگ ایں اور نہ آئی کہ طاقت است ایں۔ اے سنت مردگان واسطہ نہ ایں، زندگان واسطہ ایں۔ بلے اگاں یکے قربانی کو میت واسطہ، یکے اگاں قربانی کو بنیت صدقہ، اے صدقہ ثواب رسی، عام صدقہ ثواب ہنچو کہ مثلاً اگاں تو زرے دیئے، چاتے جنئے یا کہ خیراتے کنئے، اے اجر و ثواب میت ءَ رسی، ہمے ڈولا اشی ءِ ثواب و اجر میت ءَ رسیت۔ ہمے ڈولا با نیت صدقہ۔ گڑا سی صدقہ ءِ نیت ءَ گڑا مردم بچاری ہما کار کہ شرتریں، فائدہ مندتریں، ہمائی ءَ مردم بکن پہ میت ءِ واسطہ۔ چہ عید ءِ روچ چنچکاں؟ عید ءِ روچ ءِ بابت ءَ علماءانی اختلاف ایں۔ بعضی علماء گوشاں کہ عید ءِ روچ سے روچ ایں، بعضی علماء گوشاں کہ عید ءِ روچ یک روچے، و بعضی علماء گوشاں کہ عید ءِ روچ چار روچ ایں۔ اور صحیح ایں گپ امام شافعی قول ایں، اور آ گوشی کہ عید ءِ روچ چار روچ ایں، عید ءِ روچ چار روچ ایں۔ صحیح ترین قول ہمش ایں، بلے اگاں یکے احتیاط کا سئے روچا کشی افضل و بہتر ایں، بلے چاریں روچ ہم قربانی ءِ روچ ایں۔ اشی دلیل نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث صحیح مسلم موجود ایں، ایام التشریق ایام اکل و شرب و ذکر اللہ۔ تشریق، ایام تشریق چار روچ ایں۔ ایام تشریق یعنی حج ءِ یک اولی قربانی روچ ایں اور رندا منا ءِ سئے روچ ایں۔ اشی گوشاں ایام تشریق۔ اے چار روچ ایں بالاتفاق، یعنی سئے روچ ایں۔ بغیر چہ اولی عید ءِ روچا، اشی گوشاں ایام تشریق 11، 12، 13۔ اے چیاں؟ اے سئے روچاں بالاتفاق۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، اے ورگ ءِ، نوشگ ءِ اور اللہ ءِ ذکر ءِ روچاں۔ اللہ ءِ ذکر ءِ توکا قربانی ہوں گون ایں گو، اے یکے۔ اور دومی ہستیں کہ مسند احمد توکا موجود ایں، سلسلہ حدیث صحیح توکا امام البانی صحیح گوشتا، کل منى منحر و کل ایام التشریق ذبح، یعنی ایام تشریق اے سئیں روچ، 11، 12، 13، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے درو قربانی ءِ روچاں، قربانی روچ۔ اور ہمے پیما اے سئیں ایام تشریق، یعنی منا ءِ روچ کہ ما گوشنے دہا چہ بعد، اشاں اے روچگ جائز نہ ایں، روچگ جائز نہ ایں، ہمائی کہ آئی مثلاً الا ہمائی کہ آئی قربانی نیست ایں، یعنی حج ءِ قربانی گوشاں۔ تو اے روچا روچگ جائز نہ ایں، اے چیز توکا برابر ایں، یعنی سئے روچ بتاں، دو روچ نہ۔ انچو کہ ما گوشیں عید ءِ روچ و پدا دو روچ نہ، عید ءِ روچ پدا سئے روچ، اے سئے روچاں بالاتفاق یعنی روچگ جائز نہ ایں۔ ہمے پیما تکبیرات عید کہ ما کننے چچو عید دین و عید ءِ پدا دگہ اے بس سئے روچاں۔ ہمے پیما مثلاً اودا کہ رمی جمرات کناں، کول بلوچان شیطان ڈوک جناں اودا، یعنی سئے روچاں۔ عید ءِ روچا چہ بعد دگہ سئے روچاں بالاتفاق۔ یعنی وقتی اے درستیں حکماں وقتی کہ اے سئیں روچ توکا گون انگو گڑا قربانی ءَ چیا در کنے؟ قربانی ءَ چیا در کنے؟ یعنی قربانی ہم گڑا ہمے چیز توکا گون انگو، تخصیص نیست دلیل۔ چم واسطہ صحیح ترین قول ہمے معلوم بی کہ قربانی کہ استیں آ چار روچاں آئی، قربانی چار روچاں تاں کہ چارمی روچے یعنی روچ ایر روگا چہ پیسر، سورج بعد روچ ایر روگا پیسر تو قربانی کت کنے۔ اچھا، پیسرگیں ما یک حصہ یا من گوشت کہ قربانی شپا جائز ایں، منی مطلب اشیں کہ قربانی عید شپاں جائز ایں، یعنی اولی شپاں نہ، عید دنگا نہ بیتا، پرچے آئی و ہما نماز پیسر اگن تو کنے نہ بی، شپا کنے چطور بی؟ یعنی عید دنگا نہ بیتگ، عید نوکی پر بیتا، اولی شپا جائز نہ ایں۔ بلے وقتی عید روچ بی، عید روچا بعد دومی روچا، سیمی روچا، اے شپاں تو قربانی کت کنے، اشی وضاحت ما لوٹے بکن۔ لہتے چیزی غلطیاں کہ ما عید قربانی ٹیمبا ماہاں کننے۔ مثلاً لہتے مردم قربانی کنگا پیسر بسم اللہ وانے، دگہ سورت فاتحہ وانے، دگہ یک دو سورت وانے یا درود وانے، اے ثبوت اشی نیست ایں، اشی ثبوت نیست ایں۔ ہمے پیم لہتے قربانی کشیت اور آئی خوناں زیری وتی لوگان مشی، وتی دیواران مشی، وتی جند پیشانگا مشی، اے ہم جائز نہ ایں۔ لہتے مردم قربانی ءِ کہ استیں طواف کن، پیسرا طواف کن، درو یک جاگہ باں، یا طواف کناں، دیما دیما چکراں، دستا ہم بڈا جناں، اے طریقہ ہم صحیح نہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ثابت۔ لہتے تو قربانی ءِ جہلا چہ گوزی، چیرا چہ گوزی، لہتے قربانی ءِ سرمگ کن، لہتے قربانی جانا شودی، اے درست صحیح نہ، اے درست صحیح نہ۔ اور لہتے کشگا چہ پیسر دزماز گیپت، تو سمجھے کہ دین حصہ ایں، اے دین حصہ نہ ایں، دزماز گرگ ہوں ادا نیست ایں۔ ہمے پیم برات و عزیزان، آخری مسئلہ اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس قربانی ارادہ کو، آ وتی ناخنا اور میداں صاف مکن، یعنی جسم میداں صاف مکن، ہر کس قربانی ارادہ کو۔ تو ادا قربانی ہما مردم ءِ گے صرف ہمائی واسطہ ایں، آ دگہ فیملی کہ لوگ ءِ موجود آہن واسطہ نہ، یکے اے حکم۔ اور دومی اشیں کہ اگر یکے بالفرض اے حکم سنت ایں یا واجب ایں، اے حکم سنت ایں، صحیح قول ہمشیں کہ اے سنت ایں۔ نے قربانی سرا اگر یکے چتا ناخن یا کہ تو مید تراشتا، اے قربانی سرا اثر نے، البتہ آ خلاف سنت کنگا ایں۔ آ خلاف سنت کنگایاں اور آ اے اجراں چہ محروم کن وترا ہمے سنت ءَ۔ اور دوم ایشی قربانی وتی ملکیت بہ بی، اے چیزا ما شر بسمجھیں۔ وتی ملکیت بہ بی، نی تو آئی قربانی جائزیں۔ نزاناں اے مسئلہ پیسرا نگوست منی حالا۔ وتی ملکیت ہمشی کامل ملکیت بہ بی۔ اگر پس دو مردم ئیگیں، تو گوشے اے دوئیں چکانیگیں، پس نی شو کشنے، نہ، انچو کہ ملکیت یکے بہ بی، یا آئی تمام ملکیت بہ بی۔ ادا تمام ملکیت نیست۔ اور ہمے پیما دزی ئیگیں اگاں، یا کہ دزی کتا پس کسانی یعنی مزنیں برابریں، تو گوشے اے پس زورتریں، اے دزی پس اے روا نہ بی۔ رشوت زرتا تو، 30,000، 40,000 رشوت زو، سرکاری مردمے ئے، سرکار ءِ گوما گون ئے گوں، پدا ہمے زراں رو قربانی گوکے کنے، ایشی ءِ قربانی قبول نہ بیت۔ اور ہمے پیما زور پچ گپت، یکے دیما اوشتاتے، آئی مال پچ گپت و پدا شو قربانی کت کہ منا قربانی نیستیں، اے قربانی نہ بیت۔ ہمے پیما مال حرام ہے۔ اے چیزاں چہ مردم بچی تاکہ آ قربانی اجر و ثواباں چہ محروم بیت۔ اللہ رب العالمین عمل توفیق بداں اور چمدا چہ قربانی بابت ءَ احادیث ہلاس بتاں۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔